لچہ سارتر ءِ سکین، شاعر سعید بلوچ۔ ہستی۔ منی ہستی ءِ پژدر ءَ کئے بزانت؟ منی پجار، منی ہستی، اے راز ءَ کئے بپولیت؟ ہدا انسان ءِ وہمانی برورد، ہیالے، گمانے، انسان ءِ ساچیں ہدا دروگیں آسرے، بے نپیں امیتے۔ کئے انت منی ہستی ءِ گواچن ءَ سہرا کنت؟ ارسطو ءِ وتگڑیں منتگ، سقراط ءِ سر ءَ کئے باور کنت؟ اپلاتون ءِ وہد زوالیں مناک۔ منی پجار، منی پیداک، منی ہستی، اے راز ءَ کئے بپولی؟ پرانس ءِ پلسپی کہ ہدائیں جہان ءِ جوڑشت ءِ باپشت ءَ، بلے ہدا بے گمان چہ دنیا ءَ۔ ہدا ءَ چہ کارے جہان ءِ پیچ ءُ تاباں، اے ہون ءُ ایرریچاں، اے ظلم ءُ زوراکیاں، اے ناانساپیاں؟ منی پجار، منی پیداک، منی ہستی، اے راز ءَ کئے بپولیت؟ ایتھیسٹ، ہدا نہ منیں لادین کہ ہدا بس لیکہ ئے، وت گڑیں گمانے، دروگیں کسہ ئے۔ بلے منی ہستی ءِ سوب بگوش، پرچا للیں تئی زبان؟ منی پجار، منی پیداک، منی ہستی، اے راز ءَ کئے بپولیت؟ من حیران، ابکہ، تکانسر، ناامیت۔ منی جیڑگانی آسر وتکشی ءِ گمان۔ زندگی بے مانا، بے بزانت، بے تام۔ بگندے ہستی ءِ پجار، اے راستی ءِ گواچن ءَ، تئی ہستی ءِ سوب چے پکار؟ تو ہست ءُ بس ہست، ہستی کہ راستی ایں، ہستی ایں کہ گواچن ایں، ہستی ایں کہ ہست، دائم ءَ ہست۔ نہ آسرے، نہ بنپدے۔ ہستی انت ہدا، ہدا ہستی ایں۔ اوست ہستی ایں، امیت ہستی ایں۔ ہستی ءِ بستار بے شہار، ارزشتے بدے۔ بچار وتی وتکشی ءِ گمان بے گواہی ءِ نشان ایں۔ او آجوئیں ساہدار، او زندگی ءِ واہند، تو ہستی ءِ واجہ ئے، تو وتی کارپدانی ناہدا، تو وتی شر ءُ شر ءِ مالک ئے۔ بیا، بیا بدے زندمان ءَ مانا ئے۔